اسلامي معاشري ۾ بيهي ماني کائڻ ۽ پاڻي پيئڻ کي غلط سمجهيو ويندو آهي ۽ اها عادت رڳو اولهه روايتن ۾ ملي ٿي پر ڏٺو وڃي ته خاص طور تي وڏن شهرن ۾ شادي جي موقعن تي ماڻهن لاء جڳهه جي کوٽ هوندي آهي ۽ اهي بيهي ماني کائڻ کي ترجيح ڏيندا آهن. بيهي ماني کائڻ جي خطرن کان هونء ته وڏڙا ٻڌائيندا رهندا آهن پر نوجوان نسل انهن جي ڳالهه ناهي مڃيندو. هڪ تحقيق ۾ خبر پئي آهي ته بيهي ماني کائڻ نه رڳو صحت لاء خطرناڪ آهي پر اها عادت ڪجهه وڏيون بيماريون به ڏئي سگهي ٿي. غذائي ماهرن جو چوڻ آهي ته بيهي کائڻ سان ماڻهو ذهني بيچيني جو شڪار ٿي ويندو آهي ۽ اهو عمل بيمارين جو سبب به بڻجي سگهي ٿو. ماهرن جو چوڻ آهي ته بيهي ماني کائڻ وقت انساني جسم جي رت جو وهڪرو بي ترتيب ٿي ويندو آهي. ان لاء امڪاني طور تي بيهي کائڻ سان دل کي رت کي جسم جي مختلف حصن تائين پهچائڻ ۾ ڏکيائي پيش اچي سگهي ٿي. بيهي ماني کائڻ وقت دل کي رت کي جسم جي هيٺين ۽ مٿين حصن تائين پهچائڻ ۾ ڏکيائي سبب اهو عمل دل جي بيمارين جو سبب به بڻجي سگهي ٿو. بيهي ماني کائڻ سان انسان جو هاضمي وارو نظام متاثر ٿيندو آهي ۽ اهو انسان غذا جي ذائقي کي محسوس ناهي ڪري سگهندو. جڏهن ته ويهي آرام سان ننڍا ننڍا گرهه پٽي کائڻ سان انسان غذا جي ذائقي جو ڀرپور لطف وٺندو آهي ۽ گڏوگڏ اهو عمل غذا کي جلد هضم ڪرڻ ۾ به مدد ڪندو آهي. ماهر تجويز ڪن ٿا ته بيچيني، گهٻراهٽ، بدهاضمي ۽ رت جي رواني جهڙن مسئلن کان بچڻ لاء ويهي آرام سان ماني کائجي.